بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیہ حال ہے ویورز؟ ٹھیک ہو؟ میں محمد ظریف نتکانی، تساں ݙیہدے ٻیٹھے ساݙا یوٹیوب چینل ڳل انمول۔ اچھا ویورز، اساں اتھاں پہنچے کھڑے حسن شاہ اݙے دے اتے۔ اتھاں مہربان ملیر ساݙے وستی دے اتھاں چنڳا وݙا سٹور بݨائی پن۔ اساں رات انہیں گزاری ہے، انہیں بڑی ساݙی خدمت شدمت کیتی ہے، اللہ انہاں خوش رکھے۔ ہݨ تھوڑا جیہاں انہاں دا تہاکوں وزٹ کرویندے پئے سے دکان شکان دا، تے اساں ویندے پئے سے سامان گھنݨ۔ اے تہاکوں میں ݙساوݨ بھل ڳیاں۔ اساں اتھاں آئے پئے سے ایویں تھوڑے ٻہوں ایویں روزی روٹی دے مسئلے واسطے۔ اتھاں اساں سامان گھن کنے ولا ایویں سامان ولا وچیندے ہیں، ایویں چھوٹے چھوٹے وستیاں چکیں دے وچ۔ ساݙے نال رہسو، ݙیہدے رہوے ڳل انمول، تہاکوں ایں ولاگ دا انشاءاللہ مزہ آسی۔ مولوی ݙکھا۔ بس۔ مولوی ݙکھا، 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 ہر شے ݙکھا۔ ہاں، بکر۔ بکر بھائی۔ اے سئیں انہاں دا بڑا ڈیرہ شیرہ ہے، رہائش شہائش ہے۔ اتھاں کوئی مہمان شمان آ ویندے، نظام سیٹ، سی سی کیمرے شیمرے لائی پن سئیں دکان تے۔ اے سئیں سٹور والی کار تھی ویندے۔ اے سئیں ماشاءاللہ بڑا پیارا سیٹ اپ ہے انہاں دا۔ زبردست۔ ملیر قطرہ میں ہتھ ہلا چھوڑ، ساݙے ݙیکھݨ والے کوں۔ ٻہوں مہربانی ملیر۔ جلدی جلدی ٹائم نال، میں پریشان ہاں یار، بہت پریشان ہاں میں بہت۔ اے ویورز، اساں سامان اتھوں چیندے رہندے سے۔ ماشاءاللہ، اے تاں ڄاݨی انہاں دی ہک دکان ہے، گودام ٻہوں ہن، میں تہاکوں سارے ݙکھا نہ سڳدا۔ تھوڑا گزارا انہاں تے کریسو۔ اساں سئیں تاں اے تاں ویسے چھوٹے آئٹم ہن، اے نہ چیندے رہندے۔ بس اے سئیں اتھاں بڑا ماحول ہے، اے تاں رستہ بند ہے، چلو واپس مڑدے ہیں ادا۔ اساں چیندے رہندے ہیں سئیں وݙے پیس، وݙے آئٹم۔ پلیز کیپ واچنگ ڳل انمول۔ اتھاں سئیں بڑا ماحول ہوندے۔ با پیسے ہوون تاں اڳے یار مہنگائی کون ہئی، ہݨ بڑا ظلم ہے، بڑی مہنگائی ہے۔ میں تہاکوں کیا ݙساواں۔ بس۔ دوستو، ٻہوں سارے جیہے گودام ہن، میں ہݨ کیا کیا ویڈیو بݨاواں ولاگ واسطے، بس تساں انہیں تے گزارا کرو۔ ٻہوں سارے گودام ہن لالا، امید تہاکوں پسند آسن۔